بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مردم اگاں وفات کنتیں جمعہ روچا یا کہ جمعہ شپا، چی آئی شہیدی درجت رسی، آ جنتا داخل بی؟ چہ ادا حدیث لہتے اتکا۔ اولی حدیث ہمشی حدیث عبداللہ بن عمر فرمائنتے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، آ مردم کہ جمعہ روچا وفات کن یا کہ جمعہ شپا وفات کن، اللہ سبحانہ و تعالی آئی نجات دنتیں چا قبر عذاباں۔ و صحیحیں قول گیشتر علماء گوشاں اے حدیث ضعیف حدیث، ثابت نہیں۔ و دگہ یک حدیث اتکا روایت کتا جابر رضی اللہ عنہ و ذکر کتا ابو نعیمہ وتی کتاب توکا الحلیہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے آ مردم کہ جمعہ روچا وفات کن یا کہ جمعہ شپا، آئی اللہ سبحانہ و تعالی نجات دنتیں چہ قبر عذابا و قیامت روچا آ کیتے آئی مہری پریں شہیدانی۔ شہیدانی مہری پرنتے قیامت روچا کیتے اللہ دیما اوشتی۔ اے حدیث بھی صحیح حدیث نہیں۔ اے حدیث گڑا ضعیف حدیثاں، صحیح حدیث نہ، گیشتر علماء ہمے گوشنتے کہ اے حدیث ثابت نہ چہ نبی صلی اللہ علیہ وسلم۔ بچہ مردم عمل سرائیں۔ چیا ہمے جست منا کنگ بیتا، گوشتے مردم جمعہ روچا وفات کن، توری آ نماز موانی، آ شہیدی درجہ آئی دئیگ بی، آ جنتا داخل کنگ بی۔ من گوشاں آ مردم اگر نماز نوانی جمعہ انا، توری اگر لیلۃ القدر وفات بکن، آئی لیلۃ القدر وفاتی ہچ دردا نوا۔ چیا قیامت روچا مردماں اولی جست نمازے بی۔ آ مردم کہ نماز نوانیتے، آئی ہچ دردا نوا کہ کجام روچا وفاتی کتا۔ من نبی صلی اللہ علیہ وسلم بیتا دوشنبے روچا وفاتی کو، جمعہ روچا وفاتی نہ کو۔ اگاں چوشیں فضیلتی بیتیں جمعہ روچا وفاتی ہے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم اللہ آئی است اختیار کتگ کہ جمعہ روچا وفاتی بکتیں۔ گڑا وتی انسان عمل سرائیں، تئی عمل سرائیں، تو چہ ڈولیں مردمی ہے، پہریزگاری ہے، نیکوکاری ہے، تو وتی واجباں ادا کنگائے، نمازاں وتی پابند ہے، چہ کبیریں گناہاں دیر ہے، ہر وقتی ہے تو اگاں وفات بکنے، ترا اللہ سبحانہ و تعالی انشاءاللہ جنت داخل کن۔ اگاں ان انسان نماز نوانیت و بدکاری، بدپیلی کنتے، جمعہ روچا وفاتی بی، گوشگ بی شہید، انا، اے غلطیں خبرے، اے صحیح نہیں۔